زما دی قسمی قسم در تا پا خدای خورم که دا انگریزان دست پورا بدر دی دا باوری او کستا سم دا عقیده نید ایمان کم کمی دی دا انگریزان دی دا دست پورا بدر دی دا اخلاق خراب دی دا دا اخلاقی تنظل شوی دی دا غوار زیر خکار پا دا دست پورا بدر دا شرابیان دی دا کبابیان دی دا قاتلان دی دا مرداران دی دا پا مخ دست بکی چی کم دی جهنمیان دی دا انسانیت لرم بیعزتی کون کی او وجون کی خلق دی لیکن من قمق الخالد یو من تدعی عزت نا عزت خدا جال ورکر ان العزت لله ولرسوله عزت تجاده دا اللہ عزت تجاده دا رسول اللہ وللمؤمنین او عزت من پا دنیا کی مسلمانان و مؤمنان دیگوری پٹکی والا عزت من دے گری والا عزت من دے کم سڑے چی گیره نشتا و بریت نشتا او دا گیره والا ورطا خوادی خواخ کاری دید پخبر ایمان باندی ویری گی چی عمل خمی یو طرف تا خراب دی خلا بل طرف تا می بدگمانیم تا پا دی خبر ایمان دی ویری گا نا بدگمانیم کوا تک دا گیره خرای ما سعی دا بس خرای ما خدای پاک توفیق را کی طاقت را کی یا اللہ توفیق را کی طاقت را کی منگم دا دعا کو چدا جانوی خدا طاقت ور کی توفیق ور کی رب العالمین خدا بنی کنا چی گورا دا رسول اللہ مبارک پٹکی دا غسنت ہوتا ما خود چی پٹکے پسر کڑے دا چی پٹکے پسروں جنادے لدم دا چی پٹکے پسروں جماعت تر آدم دا چی پٹکے پسروں ما منس کو ما نفل کو ما مسلمانان او زدہ پدینیت باندے پسرو با چی دادا قائد و جہان سردار و جہان زینت کون و مکان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک سنت دا فتنے پا دور کے پا یو سنت و منگولے ولا گوا نو دا سلو شہیدان و عجر بدل لخد پاک در دی وجنا دا اللہ یرا دا اللہ رضا اخلاص دا خد محبت دا نبی علیہ السلام مبارک محبت دا مسلمانان اخبر اول پکار دی کامیابی پا دی کی دا خیر پا دی کی دا مسلمانان خوشحالی پا دی کی دا دا دی وجنا ہر عمل چی منگا کو دا با دست دا پارا کو مسلمانان دا خود در آزادا